درود بینندگان گرامی، نشر نوبتی برنامه در موضوع روز را از تلویزیون تاجیکستان منظور شما می‌گردانیم. امروز اطراف مفهوم معرفت حقوقی، اهمیت آن و ماهیت آن صحبت می‌کنیم. در صحبت ما اشتراک دارند بختیار سمیع‌زاده، آموزگار اکادمی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان، نوروز ولیزاده، نامزد علم‌های حقوق شناسی، آموزگار اکادمی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان، ساربان جلالزاده و غالب قادرزاده، آموزگاران اکادمی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان. خوش آمدید به استودیوی تلویزیون تاجیکستان. درباره معرفت حقوقی صحبت کردن، پیش از همه ماهیت همین مسئله را کشادن وارد صحبت میکند ما را. با در نظر داشت مهمیت یا اینکه با در نظر داشت اوضاع کنونی نه تنها جامعه ما بلکه جامعه جهان و با در نظر داشت بعضا رفتارهای جمعیتی که شهروندان ظاهر میکنند و آنها قابل قبول نیستند، یعنی از چارچوبه فرهنگ حقوقی معرفت حقوق بیرون هستند، پیشوای ملت محترم امالی رحمان ضمن ارائه پیام اظهار داشتند که سال 2024 سال معرفت حقوقی اعلان کرده شود. همچون آموزگار مهمیتی، همچون آموزگار، همچون متخصصی که در همین ساحه کار میکنید با دانشجویان تعلیم بدهید، مهمیت اعلان کردن همین سال 2024 و همچون سال معرفت حقوقی در چی میبینید؟ در هر یک دوره رشد جامعه مسائل بسیار مهم و حل طلب به وجود می آید که حل آنها برای یک ملت، برای یک کشور از عامل‌های مهمترین حساب می یابد. و ما و شما نیز می بینیم که برای رشد دولتداری ملی، برای تشکل جهانبینی علمی، جهانبینی مهمی اجتماعی، البته تاجیکستان نیز برای تحکیم این ارزش‌ها همیشه تلاش دارد و ما می‌بینیم که برای تشکل این گونه جامعه البته بلند برداشتن معرفت حقوقی، شعور حقوقی جامعه یکی از مسائل محوری حساب می‌یابد. بله. با این مقصد اگر به زمینه‌های اساسی چگونه که قید گردید اعلان گردیدن سال معرفت حقوقی رو بیاریم، ما می‌بینیم که همون پیام پیشوای معظم ملت اساس اعلان این ارزش خیلی مهم برای یک جامعه و دولت، یعنی سال معرفت حقوقی است. چرا که پیشوای معظم ملت در پیام اطراف گرامی داشت، اطراف نقش سازنده کنستیتوسیای جمهوری تاجیکستان صحبت نمودند. نقش این سند بسیار مهمی جمعیتی، بسیار مهمی اجتماعی، بسیار مهمی سطح دولتی و ملی صحبت داشتند و به خاطر درک این ارزش در جامعه، به خاطر رعایت بیچون و چرای معیارهای این ارزش بسیار مقدس ملی، یعنی کنستیتوسیا، پیشوای معظم ملت سال معرفت حقوقی اعلان کردن سال 2024. بعدا می‌بینیم که در زمینه این پیام تاریخ 30 دکبر سال 2023 پیشوای معظم ملت فرمان مشخصی را اطراف اعلان کردن همین سال 2024 همچون سال معرفت حقوقی به تصویب رسانید. بله. که در همین فرمان پیشوای معظم ملت ما می‌بینیم که مقصد و هدف اساسی اعلان گردیدن سال 2024 همچون سال معرفت حقوقی نهفته است. پیش از همه آن است که سال معرفت حقوقی به خاطر بلند برداشتن سطح معرفت حقوقی جامعه. بله، پیش از همه دیگر این که ما می‌بینیم که همون ترغیب ارزش‌های دموکراتی، چرا که ما امروز یکی از مهمترین دستاورد تاجیکستان در زمان استقلالیت قبول همین کنستیتوسی است که اون کنستیتوسی که در اساس ارزش‌های جامعه پیشرفته، ارزش‌های بسیار تأثیر بخش، تأثیرگذار جامعه امروز انسانی تهیه شده است و اراده هر فرد جامعه تاجیکستان در قبول در تغییر و علاوه های این کنستیتوسیا وجود دارد. بنابراین سبب همین ارزش های دموکراتی محوری همین کنستیتوسیای تاجیکستان را تشکیل میکند، چرا که محض در جامعه دموکراتی یک انسان میتواند که آرمان های خود را عملی کند، میتواند که حقوق و آزادی و ارزش خود را نیز اعتراف بیند. با این مقصد یکی از هدف‌های اساسی اعلان گردیدن انا همون ارزش دموکرات یا به حیث یک رژیم بسیار مهم سیاسی پنداشته شده است. دیگر اینکه مستحکم نمودن
інститути ҳуқуқи инсон. بله. بعدا میبینیم که بلند برداشتن همون مقام قانون در جامعه. چرا ما امروز میبینیم که تاجیکستان طبق معیار کنستیتوسیونی دولت حقوق بنیاد است. بله. به خاطر تطبیق عملی این ارزش در حیات اجتماعی جامعه، الکی ما میبینیم که یکی از هدفهای اساسی همین سال معرفت حقوقی پنداشته میشود. یا که در جای دیگر ما میبینیم که همون تربیت شهروندان در روحیه احترام به قانون. بله. احترام و رعایت کردن قانون. البته زمانی که در زمان البته قانون رعایت می شود که انسان از همون اصلی سریشت یک انسان کامل برخوردار باشد. در آن زمان قانون رعایت کرده می شود که انسان دارای تربیه مشخصی همون زینه های معین اجتماعی از جمله همون عائله و همون مکتب جامعه باشد. معرفت حقوقی داشته باشد. اصل معرفت حقوقی همین است. بنابراین سبب ما میبینیم که همین احترام به قانون یکی از عامل‌های اساسی اعلان سال معرفت حقوقی است. قانون‌هایی که امروز در زمینه همین طلبات رژیم دموکراتی تاجیکستان تهیه شدن، اصل آنها از اراده هر فرد جامعه تاجیکستان وابسته است. بنابراین سبب احترام گذاشتن به آنها اصلی مقدسات و شناخت ارزش‌های ملی نیز حساب می‌یابد. ارزش‌های اجتماعی و جمعیتی در مجموع نیز البته حساب می‌یابد. مسئله دیگر این که هدف دیگری که در همین پرتو پیش بینی گردیده است، پیش از همون هماهنگسازی فعالیت تمام سوبیکتان همون ترغیب و تشویق معرفت حقوقی است. یعنی اساس موفقیت جامعه امروز پیش از همه عملی می شود در آن صورت که سوبیکتان اساسی تربیه نوابسته از آن که ما به واسطه تربیه حقوقی یا که معرفت حقوقی امروز میگوییم، در مجموع زمانی که هماهنگسازی میان آنها وجود دارد، زمانی که متمرکزی اطراف رسیدن به یک مقصد از نگاه همون برنامه‌ای و تحلیلی و عمیق وجود دارد، پس میتواند هدفهای اساسی دولت و حکومت در سمت تأمین ترتیبات جمعیتی، امنیت جمعیتی و عموما دورنمای رشد جامعه تأمین باشد. بنابراین سبب همین مکانیزم تطبیق عملی همین هماهنگسازی این سوبیکتان یکی از مسئله های مهمترینی است که امروز سال معرفت حقوقی را تقاضا دارد. و همزمان تشکیل یک مکانیزم ثمرناکی که امروز همکاری دولت را با جامعه شهروندی در سمت بلند برداشتن معرفت حقوقی به وجود می آورد. همین تشکیل همین دریافت مکانیزم میان دولت و جامعه شهروندی نیست یکی از هدفهای معرفت حقوقی است. با این سبب ما میتوانیم بگوییم که نطق پیشوای معظم ملت نیز در سنه 9 مارس هنگام ملاقات با نمایندگان کشور و خادمان دین از آن درک میدهد که پیشوای معظم ملت اطراف بعضا چالش هایی که در ابتدای استقلالیت تاجیکستان با آن روبرو شد علاقمند به همین رعایت نگردیدن کنستیتوسیا و قانون ها در سطح ملی و دولتی بود و درک نادرستی اما ارزش های بسیار مهمی که امروز یکی از هدف های آنها مسئله ترغیب ارزش دموکراسی است، یعنی شناخت دموکراسی نیز بود. یعنی که زمانی که دموکراسی را در دایره طلبات معیاری حقوق میشناسیم، پس اصل آزادی انسان است، اما برعکس حال انارخی است. البته با این مقصد سال معرفت حقوقی اعلان شدن پیش از همه به خاطر آن روانه می شود که مضمون قانون ها، ماهیت و ارزش این قانون در جامعه درست شناخته شود و تطبیق عملی آنها درست به راه مانده شود و همزمان ما می بینیم که به شهروندان امکانیت می دهد همین اعلان گردیدن سال معرفت حقوقی به طور راسیونالی وارد شناخت معیارهایی بشود که اون معیارها البته به نفع انسان و شهروند روانه شده. تشکر زیاد. مکانیزم کارکرد شاید برای هماهنگسازی فعالیت سوبیکتان در مسئله بلند برداشتن سطح معرفت حقوق بسیار کارا است در شب و روز، چون اگر هماهنگی باشد صرف نظر از سمت فعالیت سوبیکتان در سمت پیشبرد ترغیب معرفت حقوقی به نتیجه خواهیم رسید. امروز سر کرده از عائله تا مقامات دولتی، مؤسسه های تعلیمی که در عملی گردانیدن معرفت حقوقی، ترغیب حقوقی، اطلاعات کنونی حقوقی نقش موثر دارند، ضرور است که امروز مقامات دولتی با معارف
از قبیل ما در نظر داریم مقامات‌های حفظی حقوق سرکرده از وزارت کارهای داخلی، مقامات پروکراتوره و دیگر مقامات‌ها و همزمان میتوانند با عائله با مکتب نیز در هماهنگسازی و با مقصدی عملی گردانیدن معرفت حقوقی، پهن کردن دانش‌های حقوقی در بین اهالی نقش مؤثر داشته باشند. اعلان گردیدن سال معرفت حقوقی این با مقصدی رسیدگی کردن و دانستن حقوق و آزادی‌های انسان و شهروند برای هر یک فرد جامعه در نظر داشته شده است که امروز شهروند تواند که حقوق و عهده‌داری‌های خود را از یکدیگر جدا کرده تواند و با این وسیله او میتواند که در رعایت قانونگذاری، در اجرای قانونگذاری و در اجرا کردن عهده‌داری‌هایی که قانون برای او مقرر نموده است یعنی نقشی اساسی داشته باشد. همزمان معرفت حقوقی در برابر استوار گردانیدن پایه‌های دولت دموکراتی همزمان میتواند در استوار گردانیدن جامعه شهروندی، همزمان دولت حقوق بنیاد و دولت دنیوی نقشی مخصوص داشته باشد. رسانیدن ماهیت چنین خصوصیت‌های دولتداری در سرشت شهروندان برای دورنمای آینده استوارگردانی چنین خصوصیت‌های دولتداری، پایداری دولتداری نقشی مخصوص دارد. بله. در رمز سال معرفت حقوقی تمام ارزش‌هایی که اصل هدف معرفت حقوقی را تجسم میکنند برای امروز و آینده که زمینه اساسی برای تنتنه این ارزش ملی ما در سطح ملی و بین المللی بشود آینده، پس ما میبینیم که رمز حقوقی تجسم کننده این آرمان ها و این مضمون و ماهیت هست. چرا که میبینیم که همون دایره شکل مرتب شده است. عادی ترین معیارش که برای امروزی جامعه ما و جامعه بین المللی اصل واقعیت است همون کتاب کشاده در همین رمز معرفت حقوقی است که دلیل از صاحب کتاب بودن این مردم است. یعنی ما به جامعه جهانی نشان میدیم که معرفت حقوقی ما در زمینه ارزش های صورت گرفته ایستاده است که اونها ارزش ها ترغیبگری اصلی ماهیتی همون حشمت یک انسان کاملا، مضمون زندگی یک انسان کاملا. و اینکه دیگر میبینیم که اون آفتاب عالم‌آرا و اون تاج شاهی و تاج دست شاهی و اون 7 ستاره و دیگر همه اونها تجسم کننده انا همون دانش و خیرت و نور و همون یعنی این ملت از ابتدا تا به امروز در بخش مقاومت نور بر ظلمت همیشه تلاش میکرد و امروز نیز همین مضمون و محتوا را دارا هست. یعنی در اصل ماهیت فلسفه همین سال معرفت حقوقی صرف تنتنه ارزش یک انسان است و شناخت ماهیت آن همون مضمون زندگی شایسته یک انسان است که کنستیتوسیون ما پیش بینی کرده است. همزمان معرفت حقوقی میتواند جهت کاهش دادن نیگلیزم حقوقی شهروندان و همزمان جهت پیشگیری کردن عامل‌های نامطلوب از قبیل عمل‌های کورپسیونی، پیشگیری صادرشوی جنایتکاری در بین نابالغان، همزمان جنایت‌های خصوصیت زورآوری در عائله، این چنین میتواند جهت پیشگیری کردن جنایت‌های خصوصیت اکستریمیستی و تروریستی داشته که امروز فضای بین المللی را احاطه کرده است و دولت‌های دنیا مبارزه می‌برند زمینه گذارد. در خصوص زمینه قوی داشتن همین اقدام‌های پیشوای ملت صحبت کردید و چند تشبوسی که در سالهای اول صاحب استقلالی پیشوای ملت راه اندازی کردن روی دست گرفتن از جمله که به همین موضوع ما بسیار نزدیک است. در مسائل دولتداری صحبت کردیم که معرفت ارکان دولتداری استوار میکنه تحکیم میباشد. 1100 سالگی دولت سامانیان را به نوبت میگیریم یا که سال بزرگداشت تمدن آریایی را نامگیر میکنیم یا اینکه اظهار داشته که در رمز سال معرفت حقوق کتاب است. همین کتاب واقعا همین فرهنگ را همین تمدن را بازگو میکند. آفتاب این نور معرفت است، خود نور معرفت است و ظلمت شکن است، ناموهومی ها را روشن میکند و ما را راهنمایی میکند که درستتر و عمیق‌تر شناسیم آن چیزی را که از معرفت ما وابستگی دارد. من همه چیزی گفتن دارد. تشکر زیاد. همچنین باید خیال کرد که معرفت حقوقی یکی از عامل مستحکم نمودن رابطه دولت و خصوص مقامات‌های دولتی با جامعه شهروندی، یعنی شهروندان جمهوری تاجیکستان را با وجود می‌آورد که
аз худи маърифати баланди ҳуқуқӣ доштани шаҳрвандон, яъне дар таъмини тартиботи ҷамъиятӣ, риоя кардани меъёрҳои қонун дар ҷомеа шаҳодат мекунад. Маърифати ҳуқуқӣ дар назди ҷомеа як вазифае мегузорад ки ҷомеа аз меъёрҳои қонун бархурдор бошанд, то ки дар соҳаи идоракунии давлатӣ ба хубӣ аз мушкилиҳое ки пеши онҳо ба вуҷуд меояд баромада тавонанд. бале бале, ташаккури зиёд. худи ҳамин мафҳуми маърифат маънои васеъ дорад. дар илми мантиқ як қоида аст, як қонун аст ки мафҳум ҳар қадар маҳдуд шавад, маъно васеъ мешавад. мафҳум ҳар қадар васеъ шавад, маъно маҳдуд мешавад. худи ҳамин маърифат бисёр аз маъно ғанӣ аст. ҳар қадаре ки атрофи он суҳбат кунем, боз ҳам паҳлӯҳои дигари он равшан мешавад, кушода мешавад. дар ҳама самтҳо аслан таваҷҷӯҳ шуд, суҳбат шуд. суҳбати мо бо ҳамон усули пирамидаи кашф сурат гирифт. аввал дар бораи муҳимияти эълон гардидани соли маърифати ҳуқуқӣ суҳбат кардем. акнун мегузарем ба он масъала ки худи ин маърифати ҳуқуқӣ чиро ифода мекунад, чӣ маъно дорад, то ин ки онҳое ки то ҳадде ошно нестанд ба ҳамин мафҳум ошно шаванд ва дархӯр шаванд ба мазмуну муҳтавои суҳбати мо. бале, ташаккур. маърифати ҳуқуқӣ ин маҷмӯи донишҳои ҳуқуқӣ аст. маърифати ҳуқуқӣ ин дарки моҳияти меъёрҳои ҳуқуқ аст. маърифати ҳуқуқӣ ин фаҳмиш ба анамун қонун ва дигар санадҳои меъёрии ҳуқуқӣ аст. ва маърифати ҳуқуқӣ ин он падидае ҳаст ки маҳз дар сурати аз худ намудани қонунгузорӣ, аз худ намудани санадҳои меъёрии ҳуқуқӣ шаҳрвандон бархурдор мегарданд аз ҳуқуқи худ, шаҳрвандон бархурдор мегарданд аз ӯҳдадории худ. ба ҳамин хотир маърифати ҳуқуқӣ ин маҷмӯи донишҳои алалхусус самти ҳуқуқӣ аст. ҳадаф аз эълони соли маърифати ҳуқуқӣ низ ин пайгирӣ намудани конститутсияи ҷумҳурии тоҷикистон аз ҷониби шаҳрвандон аст. дарку фаҳми аҳолии кишвар аз мазмуни моҳияти конститутсияи ҷумҳурии тоҷикистон аст. яке аз омилҳои пешрафти ҷомеаи демокративу ҳуқуқбунёд ва яке аз асосҳои бунёди ҷомеаи шаҳрвандӣ ин баланд бардоштани маърифати ҳуқуқӣ ва дарку фаҳми моҳияти маърифати ҳуқуқӣ аст. сухан атрофи он меравад ки мо ба ҳайси як намояндаи як миллати тамаддунсоз имрӯз ҳуқуқ дорем ва имрӯз ҳаққи хос низ дорем ки ин гуна арзишҳоро бори дигар ба ҷаҳониён тантана битием, пешниҳод кунем. ба хотири чӣ? ба хотири он ки мо аз назари меъёри шинохти усули таърихият низ агар назар кунем, аввалин намояндаи як тамаддун, як миллате ҳастем ки аввалин шуда ба ҷаҳониён меъёрҳои озодиву меъёрҳои шинохти ҳуқуқу меъёрҳои асли зиндагии шоиста як инсона дар партави шинохти меъёрҳои ҳуқуқ ва маърифати ҳуқуқӣ пешниҳод карда будем ки албатта эъломияи ҳуқуқи башари Куруши Кабир нишони хоси ин масъала аст. ё ки он матикони ҳазордодастони замони Сосониён. яъне мақсад аз он иборат аст ки заминаҳои воқеии тантанаи ин арзиш барои ин миллат вуҷуд дорад. яъне ин чи як падидае нест ки тоза имрӯз ба вуҷуд омада, заминаҳои қавии таърихӣ дорад. ташаккури зиёд. иброз гардид вобаста ба мазмуну моҳияти маърифати ҳуқуқӣ, мо бояд дар хотир дошта бошем ки маърифати ҳуқуқӣ аз пайвастии ду истилоҳ ба вуҷуд омадааст. яке маърифат, дигаре ҳуқуқ. мувофиқи тафсири имлои забони тоҷикӣ, фарҳанги тафсири забони тоҷикӣ, маърифат ин илму дониш дарки воқеият дар назар дошта шудааст. ҳуқуқ бошад ин низоми қоидаҳои рафтор аст ва дар сурати агар ба пайвастӣ қарор диҳем, ба ҳам омадани ду мафҳум, ба ҳам омадани ду мафҳум қарор диҳем, маърифати ҳуқуқӣ ин сараввал паҳн кардани донишҳои ҳуқуқӣ ва ба ин восита дарк кардани воқеияти мазмуну моҳияти анаҳамун қоидаву рафторе ки санадҳои меъёри ҳуқуқӣ барои шаҳрвандон, барои ҷомеа муайян кардааст дар назар дошта мешавад ва ҳамзамон маърифати ҳуқуқӣ ин бевосита тавассути шаклҳои маълумотнокии ҳуқуқӣ, ҳамзамон
اطلاعات کنونی حقوقی، ترغیب حقوقی، مشورت حقوقی و مانند این شکل و اصول ها میتواند در جامعه عملی گردانده شود. تشکر. یعنی معرفت حقوقی وقتی که درک می شود، ما گونه که شما هر دو مفهوم را شرح دادید، ما را وادار میکند که توسط دانش‌هایمان رفتار ما به تنظیم درآورده شده باشد، چون گفته که قانون میارهایی است که رفتار را به تنظیم می‌دارد. و اینجا در مسئله حس صحبت کردید که معرفت میتواند حس یک انسان باشد در شناخت عالم ظهور و میتوان باز معنا یا ماهیت معرفت حقوقی را این طور نیز معنی داد کرد یا به این سمت هم برد که معرفت حقوقی جهانبینی یک فرد را از جهانبینی فردی، جهانبینی خودی به یک فرد جمعیتی تبدیل می‌دهد. یعنی او را همچون عضو جامعه وادار می‌کند معرفت حقوقی نسبت به حقوق و آزادی‌های دیگران ارج گذارد، احترام گذارد، تا اینکه دیگران نیز حقوق و آزادی‌های او را احترام کنند و پایمال نکنند. یعنی بسیار تناسب قوی منطقی بین احترام و ارزش‌گذاری حقوق و آزادی‌های خود و دیگران موجود است. خوب، اگر به مندرجه پیام توجه کنیم، پیشوای ملت محترم امام رحمان ضمن تحلیل و بررسی مسئله ها چندین بندهای را قید کردند، چندین مسئله های را به میان گذاشتند که بازنگری به آنها، خودی پیشوای ملت تاکید کردند که بازنگری به آنها از جامعه ما، از انستیتوت های ما، از مؤسسه های ما، مقامات های دولتی مسئولیت تقاضا میکند. از جمله یکی از بندهای بسیار مهم پیام این هشدارها، بازنگری‌ها و وظیفه‌گذاری‌های مشخص پیشوای ملت بودند که از جمله آنها این فرهنگ شهرنشینی است. سوال مطرح این است که آیا وقتی که یک شهروند تماکو میکشد، وقتی که یک شهروند آفتاب پرست میخورد، وقتی که یک شهروند آب مینوشد از ظرف، همینها به معیارها یا به سطح معرفت حقوقی شهروند وابستگی دارند یا اینکه به سطح اخلاق شهروند؟ و چی باید کرد برای از بین بردن همین مشکلات، همین مسئله‌هایی که امروز واقعا حل میخواهند، برطرف کردن میخواهند؟ چون وقتی که اینقدر زحمت در مسئله آبادی وطن ما می شود، مخصوصا شهر دوشنبه می شود، اما بعضا افراد یافت می شوند که این زحمت ها را نادیده می گیرند و باقی مانده اون چیزی را که استعمال می کنند، یعنی پرتو را در جایهای معین شده نمی گذارند و به حسن شهرنشینی ما داغ می آورند. چی باید کرد؟ چی مشکل است در همینجا؟ تشکر زیاد. البته بسیار یک مسئله روزمره و یکی از مسائل های داغی روز رو شما اندیشرانی نمودید. البته ما اطراف معرفت حقوقی گفتیم، یعنی درک و فهم قانون گفتیم، فهمیش با حقوق گفتیم، از خود کردن قانون و حقوق گفتیم، ولی امروز پیش از همه باید ما نظر افکنیم به همون معیارهای اجتماعی که شما گفته گذاشتید. یک نمودی معیارهای اجتماعی معیارهای اخلاق است. امروز پیشرفت تمدن انسانی، امروز پیشرفت دولت حقوق بنیاد و دموکراتی و امروز درک و فهم قانوندانی شهروندان، این پیش از همه از همین معیارهای اخلاقی سرچشمه میگیرد. چون در علم حقوق شناسی هم خب جای دارد که محض اساسی پیشرفت امروز خب قانونگذاری نیز سرچشمه میگیرد از معیارهای اخلاق. اخلاق این پدیده هست که سرچشمه خود را از عائله میگیرد و بعضا به نظر ما نادیده می آید که بعضا رفتار و کردارهای کوچکی که در جمعیت امروزه مخصوصا در همین پایتخت کشور به نظر ما از جانب همون جوانان و بعضا کلانسالان نیز به نظر می رسد، این پیش از همه نادیده گرفتن اخلاق است. بعضا رعایت نمودن قاعده های شهرداری است که سرچشمه میگیرد از اخلاق و این اخلاق باید از کجا خب پره گردانیده شود، باید از کجا سرچشمه گیرد؟ پیش از همه از عائله، از تعلیم و تربیه فرزند، از تعلیم و تربیه خب پدر و مادر با فرزند و اینها آن قاعده هایی هستند که
дар қонунгузорӣ ва ё дар санадҳои меъёри ҳуқуқӣ дарҷ наёфтаанд. албатта меъёри ахлоқ ин дар шуъур аст, меъёри ахлоқ ин дар мафкураи худи инсон аст ва аз анамун таълиму тарбияи оила маншаъ мегирад ва маҳз падару модарро зарур аст ки аз даврони кӯдакӣ вобаста ба анамин шаҳрдориву вобаста ба анамин риояи қоидаҳои ахлоқӣ кӯдакони худро омӯзонанд ба онҳо ва кӯдакону наврасон имрӯз огаҳӣ пайдо кунанд ки хоб ахлоқ чи аст, ҳурмату эҳтироми калонсол чи аст, тоза нигоҳ доштани оила, тоза нигоҳ доштани хоб муҳити хона ва олуда нагардонидани анамун муҳити ҷамъиятӣ ин пеш аз ҳама вазифаи ҷонии ҳар як шаҳрванд аст. ба ҳамин хотир ман фикр мекунам дар баробари имрӯз меъёрҳои ҳуқуқ, дар баробари дарку фаҳми қонун пеш аз ҳама ахлоқ низ яке аз маҳакҳои асосӣ аст ва дарку фаҳм ва риояи меъёрҳои ахлоқӣ низ чӣ хеле ки шумо гуфтед ин вазифаи ҳар як шаҳрванд аст. дар назари ҳуқуқ мафҳуми тартиботи ҷамъиятиро ба ду маъно олимон маънидод карданд, ба маънои васеъ ва маҳдуд. яъне ба маънои васеъ тартиботи ҷамъиятӣ ин маҷмӯи муносибатҳо, робитаҳо ки мегӯяд на танҳо бо меъёрҳои қонун ба танзим дароварда мешавад, инчунин дар асоси урфу одатҳо ва ахлоқҳо низ ба танзим дароварда мешавад. ба маънои маҳдуд бошад, яъне тартиботи ҷамъиятӣ танҳо ва танҳо такя мекунад барои таъмини онҳо, яъне бо меъёрҳои қонун ва дар ҷойҳои ҷамъиятӣ, чунки муносибатҳо дар ҷомеа бениҳоят бисёр ҳастанд ва ки мо гирди масъалаи риоя кардани оддитарин қоидаҳое ки дар ҷомеа мавҷуд ҳастанд сухан карда истодаем. агар ба мафҳуми тартиботи ҷамъиятӣ аҳамият диҳем, ки ҳам мафҳуме ки дар қонун мустаҳкам шудааст ва ҳам мафҳуме ки дар адабиётҳои ҳуқуқӣ аз ҷониби олимон пешниҳод шудааст. тартиботи ҷамъиятӣ аз муносибатҳои иродавии одамон иборат аст ки дар ҳаракат амали бошӯрона дар ҳаракат ва амали бошӯронаи онҳо зоҳир мегардад. яъне аз ин ҷа то кадом андоза яъне фаҳмиши ҳуқуқии шаҳрвандон баланд аст ки натиҷаи фаъолияти онҳоро мо дар ҷомеа ба монанди анамун вайрон кардани қоидаҳои ҳаракат даро, партофтани партобҳо дар ҷойҳои муайян нашуда ё ки истифода кардани суханҳои қабеҳ дар байни ҷомеа аз ҳамонҳо шаҳодат метиҳад ва дар ҳамин ҳолат мо мушоҳида мекунем. дар ин ҷо дар хусуси аз байн бурдани нигилизми ҳуқуқӣ суҳбат кардан ки маърифати ҳуқуқӣ сабаби аз байн рафтани нигилизми ҳуқуқӣ мешавад ва бояд бинандаи мо ки он бинандае ки намедонад нигилизми ҳуқуқӣ чи аст бояд бидонад ки нигилизми ҳуқуқӣ ин дониста инкор кардани меъёри қонун аст. саволи матраҳ ин аст ки мо чароғакро сурх мегузарем, мо медонем ки рафтори мо ғайриқонунӣ аст. оё ин нигилизми ҳуқуқӣ аст ё ин ки ба меъёри ахлоқ вобастагӣ дорад? ташаккури зиёд. албатта имрӯзҳо дар ҷомеа бо нафарҳои рӯбарӯ мешавем ки дар назари мо чунин менамояд ки онҳо дидаву дониста меъёрҳои қонунро дар ҷомеа вайрон мекунанд. худи табиати инсонӣ ҳамин гуна аст ки то агар як муҷозате нашавад ба василаи таъсиррасон, бале василаи таъсиррасонӣ, то як муҷозате нашавад барои як амали зишти худаш аз талаботи қонун бархурдор намешавад, яъне кӯшиш намекунад ки аз талаботҳои меъёри қонун бархурдор шавад, ислоҳ намешавад. масъалаи ахлоқ ва умумият ва фарқияти он миёни ҳуқуқ яке аз масъалаҳои бисёр хос аст, чаро ки мо хуб мебинем ки ҳуқуқ низ аз доираи меъёри ахлоқ болотар чизеро кашф накардааст аслан, чаро ки ҳар меъёре ки мавриди танзим қарор мегирад аз диди ҳуқуқ, он меъёр дар доираи ахлоқ як нав чаҳорчӯба ва як нав мушаххас шудааст. бинобар ин сабаб мо гуфта метавонем ки ахлоқ заминаи асосие аст ки барои шинохти моҳияти ҳама гуна падида ва ҳама гуна раванд ва ҳама гуна ҳолат аз ҷумла ҳуқуқ низ заминаи воқеъ мегузорад, чаро ки
تکرارم شد که اصل ماهیت معرفت نیز در یک نوع خودشناسی انسان است. تا زمانی که انسان سرشار از اخلاق خاص انسانی نباشد، یعنی تا خود را نشناسی دیگران را شناخته نمیتوانی. تا درک ماهیت اصل منطقی وجود داشت نداشته باشی، معیارهای اجتماعی را رعایت نمیکنی. البته در یک نوبت اون نیگیلیسم حقوقی به واسطه نمیتواند بندوبست شود این عادی ترین جزئیات ها، اما در یک نوبت از همین درک نادرست معیار اخلاق نیز برای یک انسان وابستگی دارد. معیارهای اخلاق و دیگر معیارهای اعتقادی با معرفت حقوقی در علاقمندی زیش قرار دارد. ولی باید ما در اینجا یک نقطه مهم رو قید کنیم که حدود عمل معیارهای اخلاق نسبت به معیارهای حقوق وسیع‌تر است. چون که معیارهای حقوق اگر در دایره تنظیم کردن یک مناسبت جمعیتی در یک حدود معین براه مانده شود، معیارهای اخلاق میتواند که در همه نمودی سمت ها و حدودی وسیع تنظیم کردن مناسبت ها استفاده برده شود. معیارهای اخلاق این زمینه برای رعایت قانونگذاری شده میتواند، زیرا اگر اخلاق جامعه، اخلاق شخص کاسته باشد، در اون وقت رسیدگی و رعایت و اجرای معیارهای قانون به طور ضروری در جامعه براه مانده نمی شود. چون که سر اول این دو اصطلاح که معرفت حقوقی با اخلاق در همبستگی باید در جامعه تشکل داده شود، بلند برداشته شود. زیرا انسانی که دارای اخلاقی بلند هست او در یک وقت میتواند که در رعایت قانونگذاری نیز، در اجرای حقوق و عهدهداری نیز، در احترام گذاشتن به حقوق و آزادی های دیگران در برابر حقوق و آزادی های خود، یعنی نقش مهم داشته باشد. شهروندان ما از معیارهای حقوق باخبر هستند، مخصوصا از همون قاعده های کوچکی که امروز باید رعایت کنند، مخصوصا به طور مثال که گفته گذاشتن این ویران کردن قاعده های حرکت در راه. من باوری دارم که با پررگی امروز اون نفری که سر چنبرک ماشین است اونا از همین قاعده ویران کنی های حرکت در راه آگاه هستند، ولی چی اساس یا چی عامل است که آنها دیده و دانسته بعضا ویران میکنند، بعضا پایمال میکنند. با عقیده من این است که پیش از همه خوب نادیده گرفتن، بعضا از کم و کاستگی اخلاق در آنها دیده می شود، یعنی کم و کاستگی اخلاق در آنها دیده می شود و آنها بعضا معیارهای اخلاقی را نادیده می گیرند، ولی باخبر هستند از همون قاعده هایی که امروز هست. ولی این نادیدگیری معیارهای اخلاق باعث می گردد که قاعده ویران کنی شود. این گونه مثال هایی که ما را با سوال دادن وادار میکند خیلی زیاد است. فرض کردیم یک راننده صدای ماشین را به مورد بلند میکند. این هم با مسئله معرفت حقوقی وابستگی دارد، هم با سطح اخلاق و خصلت های خود همین شخص وابستگی دارد. نفری در شبکه‌های اجتماعی نوشت که راننده را دیدم که خود راننده بود، که راننده را دیدم که آفتاب پرست را خورد و باقی مانده آن را در کوچه پرتافت. و از او پرسیدم که برادر عزیز این رفتار تو غیر قابل قبول است، مقصد حسن شهر ما را میکاهد، نمیشه که ما را گرفته در یک جای معین پرتایی؟ و اون چیزی نگفته، شخصی که این کار را کرد میگه چیزی نگفته، وسیله یافت و این عمل خود را، این کردار خود را اصلاح کرد. گپ سری چی می رود؟ گپ سری مکانیزم هماهنگسازی تطبیق همین هدف می رود که انسان شهروند عادی هم همچون یک سوبیکت تطبیق می تواند در همین ترغیب سال معرفت حقوقی تصمیم بگیرد، تشبث نشان دهد. و این البته قابل پذیرش و خوشنودی است که یک جوان، یک راننده جوان چنین دراکی دارد، چنین حس دارد و مسئولیت شهروندی خود را عملی میکند، تطبیق میکند، نشان میدهد. البته درست قید کردید. در همین زمینه سال 2023 در تحریر نو قانون جمهوری تاجیکستان درباره اشتراک شهروندان در تامین ترتیبات جمعیتی قبول کرده شد که یک زمینه فراغ حقوقی را برای اشتراک شهروندان به‌واسطه در تامین ترتیبات جمعیتی همچون سوبیکت
дар баробари дигар мақомотҳои давлатӣ яъне кафолат медиҳад. Шаҳрвандони ҷумҳурии Тоҷикистон албатта чунин ҳуқуқҳоро доранд, ки дар баробари мақомотҳои давлатӣ бевосита худ дар таъмини тартиботи ҷамъиятӣ иштирок намоянд ё ин ки аз пешгирӣ кардани амалҳои зишти дигар шаҳрвандон ки масъулиятшинос бошанд. албатта таъмини тартиботи ҷамъиятӣ на танҳо вазифаи давлати ҳукумат ё ки мақомотҳои давлатӣ аст. ташаккури зиёд. сари таносуби маъноӣ байни ахлоқ ва маърифати ҳуқуқӣ суҳбат кардем. баъзан коста шудани ахлоқ, баъзан майрон шудани меъёрҳои ахлоқ институти муайянро, ки ин метавонад давлат бошад, ин метавонад мақомоти қонунгузор бошад, водор мекунад ки василаи таъсиррасонӣ қабул намояд, пешбарӣ кунад ва ин василаи таъсиррасонӣ пеш аз ҳама қонун метавонад бошад. дур намеравем. таи чанд соли охир то қабул шудани қонуни ҷумҳурии Тоҷикистон дар бораи танзими анъана ва ҷашн маросим дар ҷумҳурии Тоҷикистон шаҳрвандони мо дидаву дониста ки зиёдаравӣ дар оростани дастархони маъракаҳои азодорӣ, хурсандӣ ин берун аз фаҳмишҳо аст, берун аз чорчӯбаи ахлоқи як инсон аст, фаҳмиши як инсон аст, аммо ба ҳамин роҳ медоданд. яъне давлат ба зарурати танзим даровардани рафторҳои шаҳрвандон ки метавонад ки он берун аз чорчӯбаи рафтори ахлоқии инсон аст ва метавонад ин ҳад ба ҳадди берун аз чорчӯбаи қонун равад, қонун қабул мекунад ва онро ба танзим медарорад. кӣ намедонад ки агар як нафар қарз кунад, дастархон орояд, оқибат ба вазъияти молиявии оила таъсири манфӣ мерасонад. ҳамаи мо медонем, аммо ҳамин корро дидаву дониста мекунем. ва дар ин сурат ғамхори мо ки аст? давлат аст. ва дар қабули қонуни танзими анъана ва ҷашну маросим дар ҷумҳурии Тоҷикистон идея, ғоя, пешниҳод, ин пешниҳоди пешвои миллат муҳтарам Эмомали Раҳмон аст ки мардум ба хато роҳ надиҳанд, мардум ба хурофот роҳ надиҳанд, мардум ба зиёдаравӣ роҳ надиҳанд ва ҳамеша дар аксарияти баромадҳояшон пешвои миллат аз фарҳанги сариштакорӣ, сарфакорӣ таъкид мекунад ки ҳама инҳо маҷмӯан ҳам маърифати инфиродии моро ифода мекунад, ҳам маърифати ҳуқуқии моро. яке аз зуҳуроти номатлубе ки имрӯз боиси нигаронӣ аст, фирефта шудан, фиреб хӯрдан ба доми анкабутӣ гурӯҳҳо ва созмонҳои террористу экстремистӣ шомил шудани ҷавонон аст ки ин ҳам пеш аз ҳама аз меъёрҳои тарбият дар муҳити хонавода оғоз мешавад ва ҳам аз маърифати ҳуқуқии ҷавонони мо. саволи матраҳ ин аст ки маърифати ҳуқуқӣ дар пешгирӣ аз ҳамин ҳолатҳо чӣ нақш дошта метавонад? сипос. албатта ҳамагон хуб медонем ки масъалаи гаравиши ҷавонон, хосатан гаравиши баъзан аз қишрҳои ҷамъиятӣ ба ҳамон идеологияи ифротгароӣ роҳ овардан ба таассубу хурофот яке аз масоиле аст ки имрӯз диққати сатҳи академиро ба вуҷуд овардааст, диққати ҷомеаи байналмилалиро ба худ ҷалб кардааст ва Тоҷикистон низ яке аз кишварҳои пешрафт дар ҷодаи муқовимат ба ин гуна идеологияи ифротгароӣ ва таассубу хурофот ки на танҳо ҷомеаи мо балки ҷомеаи байналмилалиро ба ташвиш овардааст имрӯз қарор дорад. сухан атрофи он меравад ки яке аз омилҳои асосии ҷалби ҷавонон ба ин гуна идеологияи ифротгароӣ пеш аз ҳама омили анамон маърифатӣ аст. чаро ки мо мебинем ва таҳлилҳо низ нишон доданд заъф будани маърифат албатта ҳамчун омили заъфи маърифатӣ аст. чаро ки замоне ки имрӯз таҳлилҳо нишон медиҳанд ки таҳлилҳо возеҳанд ки касоне ки ба доираи ин гурӯҳҳо пайвастанд бештар мо мебинем ки фисади муайяни онҳо маълумоти мушаххаси пурра надоранд, яъне фоизи хеле ками онҳо дорои маълумоти олиянд. албатта дар инҷа як мавзӯи баҳс низ метавонад бошад, албатта вале сухан атрофи он меравад ки албатта нақши маориф дар ин раванд хеле муҳим аст, чаро ки аз назари тафаккури стратегӣ маориф
субъекти асосии ташаккулдиҳандаи маърифати ҳуқуқӣ ва умуман маърифати инсонӣ аст. аммо масъалаи оне ки имрӯз ҳамин мавзӯъ то куҷоҳо ташвишҳоро метавонад ба вуҷуд оварда бошад, мо шоҳидам низ будем ки чӣ гуна пешвои муаззами миллат вобаста ба ана ҳамон вазъи эътиқодии ҷомеа як суҳбати бисёр таҳлилӣ ва дорои дурнамои мушаххас ба намояндагони ҷомеа ва ходимони дин анҷом доданд. ва мо аз ҳамин суханронии пешвои муаззами миллат бори дигар дарк кардем ки муқовимат ба ин идеология имрӯз саривақтӣ аст ва ташаккули маърифати ҳуқуқӣ низ дар раванди муқовимат ба ин гуна идеология ва ин гуна амалҳое бо номи таассубу хурофот яке аз масъалаҳои хос аст. барои мисол он аст ки таҳлилҳо нишон медиҳанд ки аз соли 2020 то 23 пешвои муаззами миллат зикр намуданд ки 5000 нафар аллакай мебинем ки бевосита ба таълимоти ғайриқонунӣ динӣ фаро гирифта шуданд. агар мо имрӯз нақши маърифати ҳуқуқӣ ва чӣ гуне ки аз қонунҳои миллии кишвар ёдовар шудем агар таваҷҷӯҳ кунем, мо мебинем ки асоси қабул, ҳадафи қабули ин ду қонуни миллӣ ки имрӯз бо пешниҳоди пешвои муаззами миллат ҷиҳати тағйиру иловаҳо ба он низ заруратҳоеро пеш овардан ва супоришҳо додан, мо мебинем ки асли моҳияти онҳо низ ин аслан як ислоҳоти маънавиву як ислоҳоти иҷтимоии кишвар ҳаст ки ҳамон фазои мафкуравии ҷомеаро дар муқовимат ба ин идеологияи ифротгарои таассубу хурофот аслан таҷассум мекунад. комил мекунад. аммо мо ва шумо имрӯз мебинем ки маърифати ҳуқуқӣ меҳвари асосии муқовиматро бо ҳамин гуна таассубу хурофот, чаро ки хурофот инҳо заминаҳое ҳастанд ки аз бори дигар заъфи маърифати ҳуқуқӣ сарчашма мегиранд. ташаккур барои суҳбат, барои андешаҳо. واقعا سطح معرفت ناکی ما خواه این معرفت انفرادی باشد، خواه معرفت حقوقی باشد، معرفت سیاسی باشد، معرفت اقتصادی باشد، معرفت عائله داری باشد، موقع ما رو در جامعه معین میکند و این در رفتار همروزه ما ظاهر می شود، تجسم می شود و امید است که جوانان ما که مخصوصا هم قشری فعال جامعه و هم قشری آسیب پذیر جامعه هستند از صحبت برداشت میکنند و این برداشت ها را در رفتار هر روزه خود کاربست می نمایند. بینندگان گرامی یادآور میشویم که در صحبت ما اشتراک داشتند بختیار سمیع زاده، آموزگار اکادمی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان، نوروز ولی زاده، نامزد علم‌های حقوق شناسی، آموزگار همین اکادمی، سوربان جلال زاده و غالب قادر زاده، آموزگاران اکادمی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان. صحبت ما در اینجا به پایان میرسد. برنامه‌های دیگر تلویزیون تاجیکستان ادامه دارند.